السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، 27 مئی سن 2025، دن منگل، رات نا ٹائم تقریباً ناظرین 11:30 ٹائم سی۔ ناظرین، شعیب طفیل جیڑا نکیال آزاد کشمیر رہنے آلا سی۔ اس ٹائم ناظرین سسرال وی کسے مکانے رہنا سی، پلس ناظرین انہاں نے جیڑے والد محترم آ طفیل صاحب، انہاں نا گھر ناظرین نیو ٹاؤن چکسواری نے کول ہے۔ افسوس نا مقام ہے ناظرین، اج 29 مئی سن 2025 ہے۔ میکی اپنے ذرائع نے کسے بندے فون کر کے بلایا سی کہ اس بندے نال زیادتی ہوئی رہی ہے، اس نا انٹرویو کنو۔ میں ناظرین تقریباً اس نے کول 20، 15 منٹ میں پجی گیا ساں۔ میں آخیا ظاہر ہے کسے بندے نال بے انصافی ہوئی ہوئی سی، تے چلو اس نا موقف کننے آں۔ لیکن ناظرین، اس وچ میں ایہہ گزارش کیتی سی کہ جھوٹ نہیں بولنا۔ جیڑا شعیب ہے، جیڑا اس ٹائم سکرین نظر آئی رہیا، اس نی بیوی نال ہے۔ شعیب، میں آخیا جھوٹ نہیں بولو، اس آخیا میں کلمہ پڑھی کے نا سب گلاں جیڑیاں میں کیتیاں سچیاں کیتیاں۔ لیکن ناظرین، زندگی پہلی واری می اتفاق ہویا کہ میکی موقع پر بندیاں کہ جب بندیاں آخیا کہ اے بندے غلط ہاں، پھر وی ناظرین می یقین نہیں ہویا۔ خاص طور ناظرین، انہاں ناں کندا ہے، اس کڑی نکی ناں کندا جیڑی اس ٹائم سکرین سے نظر آئی رہی ہے کہ ناصر، کاشو بھائی، بلال بالی، انہاں ماڑی عزت لٹنے نی کوشش کیتی ہے۔ میں سچی گل باں ناظرین، انہاں تریں کی بڑی طریقے نال جاننا۔ اے بندے، اگر کوئی بندہ زیادتی کرے، پہلی گل ہے معاف کر دینے، اگر موقع نہ کدے ہتھاں چ جان دے یا برداشت نہ کوئی گل ہوئے، اے زیادہ سے زیادہ گھلی سکنے۔ اے زیادتی کسے بندے نال نہیں کری سکنے۔ پھر ناظرین، میں ویڈیو چاڑھی ہے، پنج چھاں بندیاں می بائی ہے کہ اے بندے جنہاں تساں انٹرویو کندا، اے بندے نہیں ٹھیک، تساں انہاں نا بیان غلط کندا۔ سچی گل ہے ناظرین، پھر وی میکی یقین سی کہ واقعی انہاں نال زیادتی ہوئی سی۔ ظاہر ہے غریب فیملی ہے یا کوئی امیر بندے تاں فون کرنے پے ہاں، پھر وی ناظرین میں یقین نہیں کرتا، سچی گل ہے جیڑی۔ پھر ناظرین می دیہاڑی فون اچھنا شروع ہوئی گئے ہاں کہ جی بندے بانے جھوٹے ہاں، جیڑے انہاں نی پارٹی نال کوئی تعلق رکھنے نے ساں، او آنے ساں اے سچے ہاں۔ مثال جیڑے سکرین اس ٹائم نظر آئی رہے ہاں، محترمہ اور جے شعیب صاحب۔ میں آخیا چلو برداشت کرنے آں۔ پھر ناظرین، آخری جسلے میں ہن کال آئی ہے، پھر میں انہاں خالاں کول گیا، جنہیں کی 27 مئی منگل رات 11:30 ٹائم سی، انہاں نے میں آ موقف کننے آں۔ میں سچی گل باں، انہاں خالاں نی حالت تکی کے خدا گواہ ہے، اپنے اللہ ہی حاضر ناظر ہوئی کے گل کرنا پیا میں۔ میں عمرہ کیتا، میں جھوٹ نہ بولاں، عوام میکی ویسے وی جاننی ہے، میں جھوٹے نے ساتھی نہ۔ حالانکہ ناظرین، میں وی انسان ہاں، غلطی ہوئی سکنی ہے، غلطی نا پتلا ہاں۔ لیکن جس ٹائم میں ناظرین خالاں نی حالت تکی ہے، او ویڈیو میں نال تھوڑی لاساں، خالاں نی، لتاں نی، باں نی، جیڑے ہتھے کی انہاں ٹانکے لگے، سٹچ لگے ہاں، اتنا دکھ لگا، اپنے آپ دکھ لگا ناظرین، سچی گل باں کہ انہاں ترے بندیاں ناں وی انہاں کندا، انہیں بدنام کرنے نی کوشش کیتی ہے، لیکن میکی یقین کول ہے، پھر وی ناظرین سچی گل ہے، ماڑا کم سی، میں تے جیڑا انہاں بیان دتا سی، میں چاڑنا سی، ظاہر او ذمہ دار ہونے ہیں۔ میں انہاں کو پچھیا سی، جیڑی سو گل کری رہے، سچی کری رہے، اس آخیا میں لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھی کرنا، میں سچی گل کری رہیا۔ لیکن ایتھا ناظرین اے ثابت ہویا کہ بلال بالی، ناصر بھائی، جیڑے کاشو بھائی ہاں، انہیں کی اے بدنام کری رہے ہاں۔ خدا گواہ، جسلے میں انہیں خالہ نی حالت تکی ہے، میں انہیں خالے منت کیتی ہے، میں خالہ ماسک لائی کے تساں اپنا ذرا خیال کرو۔ انہاں آخیا، پتر میں کدی نہ کرنی، میکی کدے ماڑی انہیں پھر نہ کرنی۔ پھر میں خالہ نی منت کیتی سی، میں خالہ تھوڑا جہا انہاں زخماں نے فوٹو می چاڑن دیو تاکہ عوام کی پتہ لگے جے غریب سی، جے اس ٹائم سے سکرین نظر آئی رہے ہیں، اے سچے ہیں یا دوئے سچے ہیں۔ جس ٹائم ناظرین سو تکسو سکرین اپر انہیں خالے لگی، اج ناظرین تقریباً 48 گھنٹے ہونے جانے ہیں، تقریباً گھٹ ہوئی سکنے، زیادہ ہوئی سکنے ہیں۔ منگل نا واقعہ ہے، 11:30 ٹائم سی رات نا، اس دن تو لے کے اج تک زخم وی تساں تکی سکنے ہو۔ پلس خالہ نے اور وی باڈی بہت زیادہ سٹاں لگیاں، میں مناسب نہ سمجھیا کہ میں او ویڈیو چاڑھاں، کیونکہ ساڑے گھر دھیاں، بھیناں، ماں ساڑے گھر اپنی بیٹیاں وی ہیں۔ تے اتنا دکھ لگا ناظرین، اج زندگی پہلی واری دکھ لگا۔ میں بڑے بڑے کیس ڈیل کیتی ہے، بڑے بڑے لوکاں انصاف دلایا۔ انہاں بندیاں میکی کیا سمجھی کہ آخیا ہوسی کہ انصاف دلاساں۔ می افسوس لگا انہاں پر۔ تے باقی ایس ایچ او عمیر رشید صاحب کی گزارش کرنا، خدارا جس طرح تساں پہلے میرٹ پر کاروائی کرنے ہو، اس طرح میرٹ پر کاروائی کرو۔ اگر انہاں نے خلاف مقدمہ درج کرنے، فی الفور انہیں کی قانونی کاروائی کری کے انہیں سزا دلو۔ ہن ناظرین، کسے لیڈیز کی اتنا تشدد کرنا، میں سمجھنا کہ اگر ماڑی فیملی اس طرح کوئی ہویا ہونا، میں برداشت نہ کراں۔ تے باقی ناظرین، تساں نال ویڈیو دسنے او تکو۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے ہیں، انہاں مائی کی اللہ تعالیٰ صحت عطا فرمائے۔ ناظرین، سب تو پہلے میں معذرت کرنا، جنہاں جنہاں بندیاں ویڈیو تکی ہے، بلال بالی نے حوالے نال، کاشو بھائی ناں نے ناصر بھائی نے حوالے نال انہاں کی بدنام کرنے نی کوشش کیتی ہے، انہاں بچی نال زیادتی کرنے نی کوشش کیتی ہے۔ سب تو پہلے میں انہاں نے جیہڑے رشتہ دار انہاں کول معذرت کرنا۔ باقی ناظرین، عزت ذلت اللہ تعالیٰ نے ہتھ ہے۔ انہاں مکی سمجھی کے کہہ آخیا ہوسی کہ صبر شراز حق سچ نا ساتھ دینے، اساں پہلے انٹرویو دیساں، سچے جیساں۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین کہ ایسے بندے نال مکی خود شرمندگی ہونی ہے۔ میں انہاں سب کو معافی منگنا جنہاں نی دل آزاری ہوئی ہے۔ ظاہر ہے مکی جب بندے آخے ویڈیو کٹ، ویڈیو میں نہ کٹنا، اگر میں ویڈیو کٹی اوڑنا ناظرین، پھر آخاں لوک لے کہ اس غریب بندے نا کھڑا ساتھ ہی دتا یا دوئی پارٹی ڈری گیا۔ تے سچی گل ہے ناظرین، انہاں نی خالہ نی میں حالات تکی ہے۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ نی صحت ہے۔ انہاں نی فیملی ناظرین انگلینڈ ہونی ہے، میں نہ چاہنا انہاں نا فیس سامنے اچھے لے یا ہور زیادہ پریشان ہویاں۔ اے سچی گل باں خالہ نہیں مننے آلے ویڈیو بنانے مروٹھا لے، تے میں نے منت کیتی سی، میں آخیا خالہ مکی افسوس لگا، دکھ لگا کہ اے واقعہ تھوڑا اتنا زیادہ ہویا تے می نہیں پتہ لے۔ تے باقی جلے منگل رات سی، 11:30 تو بعد اے تھانے وی گئے ساں، خالہ نی رپورٹاں وی کھڑیاں۔ مکی امید ہے کہ ایس ایچ او صاحب جلدی فی الفور نے خلاف پرچہ دیاں، انہیں سزا دیاں۔ اے ناظرین، جیہڑے سکرین نظر آئی رہے ہیں، شعیب ولد طفیل ہے۔ انہاں نا میں انٹرویو جے میوٹ تاں کیتا، کیونکہ جیہڑی خالہ نے ویڈیو نہیں بنا دینے، تھوڑا بنایا میں، کچھ سکٹاں مانیاں۔ میں سب تو پہلے انہاں نی فیملی تو معذرت کرنا، میں ویڈیو نہیں بنانی چاہیے، خالہ نے ماڑی منت کیتی، پتر نہ ویڈیو بنا دے، پھر میں خالہ نی منت کیتی، خالہ می دکھ لگا، تساں بدنام کرنے منے، باقی جیہڑے بلال بھائی ہوئی گئے، کاشو بھائی ہوئی گئے، ناصر بھائی نے بدنام کیتا، انہاں نی عزت دی خاطر تو پلیز اے سارا کوئی کلیئر کرو۔ اگر اے کلیئر نہیں گلاں ہونیاں، مثال ہے، انہاں نی سٹاں خالہ نہ شو کرنا، شاید لوک اے سمجھاں کہ غریب لڑکی نی عزت لٹنے نی کوشش کیتی ہے۔ پہلے میں سبھاں کولوں معذرت کرنا، کوئی ایسی گل نہیں کدی انہاں نے کہہ بجھی۔ ہاں، پہلے میں گل اے بائی سی، اگر کوئی لڑائی شڑائی ہوئی جائے، اے دا گزر کرنے آں، جلے نہیں برداشت ہونی ہے، سروں اوپر ٹپی جانی، پھر اے گھلنے آں، مارنے آں، گولیاں ماراں، جو مرضی کرے، انہاں نا کم ہے۔ ٹھیک ہے، اے ظاہر ہے ناظرین ہم برداشت نہیں کر سکنے۔ تے باقی اس مڑے میں اے گزارش کرنا، تو کہہ می سمجھی کہ بلوایا کسے نے آخے نہ، یا جس کسے بلایا مکی کہ اے بندہ بے گناہ ثابت ہوسی، تو بے گناہ کدے نہ ثابت ہونا گا۔ تے سزا لبھنی چاہینی ہے۔ اگر ماڑی والدہ کی، ماڑی بھینوں کی یا ماڑی بچی کی تشدد کرنا، یا جے پورا گروپ ہے، اس نے حوالے مکمل انکوائری ہونی چاہینی، ایس ایچ او صاحب انہیں خلاف ہی کاروائی ہونی چاہینی ہے، خواہ وہ انگلینڈ آں یا پاکستان، جتھے کتے آں۔ تے باقی اگر سکرین اپر میں ویڈیو خالہ نی چلاساں تھوڑی جی، تے اگر ماڑے کوئی بولنے وچ دسنے غلطی ہوئی، میں معذرت کرنا۔ تے آخر وچ جنہاں ناں گھندا بدنام کرنے مانی اور زیادتی کیتی، انہاں نی میں سبھاں نی قسم ٹھڈی کدے آکھساں، لپڑی گھنساں، آمنے وی منت کری گھنساں تے بعد وی منت کری گھنساں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ مکی حق سچ دکھنے، بولنے دسنے توفیق فرمائے۔ ایہہ گل آدھی جیہڑی میں گل بائی ہے، انہاں بندیاں ماڑا اس چیز نا فائدہ گھندا۔ اسے وجہ تو میں آکھنا، اگر دوئی پارٹی موقف سنائے، میں انہاں مڑی وی حاضر ہاں۔ ذرا میں گٹھا نہ لائی سکنا، تے انہاں ماڑے رابطہ کیتا، تے اللہ پاک انہیں خوش رکھے، ذلت عزت اللہ تعالیٰ دینے نا۔ تے باقی اگر کوئی ماڑے کول بولنے وچ یا دسنے وچ غلطی ہوئی، معذرت کرنا۔ تے خالہ نے فیملی کولوں پھر میں معذرت کرنا۔ خالہ نہیں مننے آلی ویڈیو لانے میں آں، میں خالہ نی منت کیتی ہے، خالہ پلیز اے کلیئر کراں، تاکہ جے بے گناہ بندیاں نے ناں گھنے تریاں نے ریپ کرنے نی کوشش کیتی، زیادتی کرنے نی کوشش کرنی ہے، اے ثابت عوام ہی پتہ لگسی، واقعی عوام اس نے حوالے نال رہنمائی دے۔ جزاک اللہ خیر۔